22 اگست 2022 دے ݙینہہ کوٹ ادو اچ سرائیکی وسیب، خاص کر دمان اچ ٻوݙ دی وجہ کولو تھیوݨ آلی تباہی تے حکومت پنجاب دی بے حسی دے خلاف ہک ریلی کڈھی ڳئی، جیندی قیادت سٹوڈنٹ لیڈر ارسلان نیازی، سرائیکی لوک سانجھ دے جنرل سیکرٹری صفدر کلاسرا تے جڳ مشہور سیاسی کارکن فضل رب لنڈ نے کیتی۔ ایں ریلی اچ مختلف کالجز دے سٹوڈنٹس تے عام لوکیں وݙی تعداد اچ شرکت کیتی۔ ریلی دے شرکاء تخت لاہور دی بے حسی تے سیلاب متاثرین دی مدد نہ کرݨ پاروں شدید غم و غصے دا اظہار کیتا تے پنجاب حکومت دے خلاف خوب نعرے بازی کیتی۔ ساݙے لڑھدے ٻالیں دا۔ وݙا ڈاکو، وݙا چور۔ وݙا ڈاکو، وݙا چور۔ صوبے دی تحریک نیڑے۔ اگر اڄ ساݙا صوبہ ہویا، خدا دی قسم ہے، اڄ صفدر کلاسرا صحافی کوں فون نہ کیتی پیا ہویا، اڄ میں پنجاب کالج فون نہ کیتی پیا ہاں، اڄ میں سپیریئر والے فون نہ کیتی پیا ہاں۔ ݙسو کیتی پیا ہاں؟ کیوں کراں؟ ساݙے تاں کم ہی ٻیا، ساݙے تاں کم پڑھائی ہئی۔ اے ساکوں مجبور کیتا ڳئے۔ بہرحال، آخر اچ میں ہک ڳالھ کریساں کہ اساں انہاں کوں پیغام ݙیندے ہیں، پنجاب حکومت اور حکومت اتھوں دے سردار، پیغام اے ہے کہ اے نوجوان ہوسن، اے لوگ ہوسن، الیکشن دی دیہاڑ ہوسی، تساں کمپین تے ودے ہوسو۔ بھلا اساں سوچیسوں، سٹریٹجی بݨیسوں، پلاننگ کریسوں، تہاکوں ملیسوں، سوال کریسوں، کہیں میڈیا ذہن سازی دا شکار نہ تھیسوں، کہیں میڈیا ذہن سازی دا۔ اپݨے حق نال سوچیسوں، اخباراں کوں توجہ ݙیسوں، جیڑھے مر ڳئن تاں مر ڳئن، جیڑھے زندہ ہن زندہ ہن، ٻہہ کے سوچیسوں، تہاکوں پکڑیسوں، تہاکوں سوچیسوں، تہاݙے کول پچھسوں۔ تہاݙا گریبان ای پکڑݨے یا تہاݙا گریبان ای رکھݨے؟ اے سوال تھیسی، تکڑے تھیوو۔ سئیں بہادر تھیوو، اوہی بہادر تھیوو۔ پیر لڳائے، آندے پئن، سرائیکی آندے پئن۔ جیے وسیب، جیے عوام۔ اڄ دی ریلی the one point agenda ہی ہے کہ پورا دامان region, district Rajan پور، ڈسٹرکٹ ڈی جی خان فلیش فلڈ دی وجہ کنے تباہ و برباد تھی چکے۔ پورے دے پورے ݙو ڈسٹرکٹ صفحہ ہستی کنے مٹ ڳئن۔ لکھاں لوگ بے گھر تھی چکن، سینکڑاں وستیاں صفحہ ہستی کنے مٹ ڳئن، ہزاریں دی تعداد اچ لائیو سٹاک دی اموات تھی چکی ہے، سینکڑیں دی تعداد اچ انسانی اموات تھی چکن اور لوگ اینجھے ویلے در بدر ہن۔ لوکیں دے معصوم ٻچیں کنے پیوݨ دا کھیر کائنی، لوکیں دیاں خواتین روڈیں دے اتے بے پرد تھی کنے رلدیاں پئن، انہیں دے سر دے اتے چھت کائنی، اتوں بارش ہے، تلے فلڈ ہے۔ اور اے بدمعاش ریاست، پنجاب ریاست، پنجابستان، اے پرویز الہی کمینہ، مطلب اے فلڈ والے لوگیں دے پھٹیں دے اتے لوݨ ملݨ کیتے سٹیٹمنٹ جاری کریندے کہ راجن پور اور دیرے دے وچ حالات نارمل ہن، اتھاں کوئی جانی نقصان نہیں تھیا، اتھاں کوئی مالی نقصان نہیں تھیا۔ مطلب اے بے غیرت ترین وزیر اعلیٰ اگر لوگیں دی کوئی امداد نہیں کر سڳدا، اگر سرائیکی کوں انسان نہیں سمجھ سڳدا، تاں ایں بے غیرت کوں ایں طرح دی سٹیٹمنٹ جاری کرݨ کنے شرم آوݨا چاہیدے۔ اے سرائیکی وسیب، سرائیکی لوگیں کنے معذرت کرے اور اتھاں آ کنے انہیں لوگیں دے ݙکھیں دا، انہیں دے نقصان دا مداوا کیتے ونڄے۔ اے اساݙے وسیب دا نوحہ ہے۔ پورا وسیب لڑھ ڳئے، پورا وسیب برباد تھی چکے۔ اے نوجوان، ایں دھرتی دے سڄاک پتر اڄ کوٹ ادو دے وچ، ویسے شہر شہر دے وچ اے مظاہرے تھیندے پئن۔ لوگیں دے کولوں کھاوݨ دا اٹا کوئی نی، پیوݨ کیتے پاݨی کائنی، وبائی امراض پھیل چکن، لوگ ہزاریں سینکڑیں دی تعداد وچ روز مردے پئن۔ اے ریاست، اے این ڈی ایم اے، اربیں روپے دے پراجیکٹ پی ڈی ایم اے کھا کنے اے کتھاں گم ہن؟ مطلب ہے کیا اساں ایں ملک دا حصہ کینسے؟ اساں ایں ریاست کوں ٹیکس پے نسے کریندے؟ اتھوں دا جیڑھا الیکٹیبل ہے، او تاں سدھا سدھا ݙتے حوالدار دا محتاج ہے۔ اوکوں ہک ݙتے حوالدار دی کال امدی ہے، او درجنیں دی تعداد وچ پارٹیاں تبدیل کیتی ویندن۔ اور اصل او ہن جنہیں نے ایں ریاست دے اندر تخت لاہور نے انہیں کوں صرف تھاݨہ ݙے کے نے اتھوں دی لوکیں کوں غلام بݨاوݨ دے آرڈر ݙتے ہوئے۔ اے آپ حرام زادے تخت لاہور دے غلام ہن اور لوکیں کوں اپݨا غلام رکھݨ چاہندن۔ اے بنیادی طور دے اتے سٹیٹ دی کمینگی ہے کہ اتھوں دا الیکٹیبل تاں آپ ہی انہیں دا متھاج ہے۔ تخت لاہور جیڑھا 430 ارب روپے سالانہ اتھوں چا کے نے ویندے، او مر کتھاں ڳئے؟ او ہن کتھاں؟ مطلب پرویز الہی آہدے اتھاں نال بلا لا تے شرم نہیں آندی؟ مطلب ایہ کوئی انسانی اموات نظر نہیں آندا؟ ایکوں پورے دے پورے ݙو ضلعے لڑھے ہوئے نظر نہیں آندے؟ اچھا، اتھاں جیڑھا غصہ ہے عوام دے وچ، درد ہے، تکلیف ہے، ݙکھ ہن، تاں عوام آہستہ آہستہ پنجاب دے خلاف، ریاست دے خلاف جیڑھے سینٹیمنٹ پاتے ویندے پئے نے، اے کتھاں تساں ݙیہدے ہو؟ کیا اے ایویں رویہ رہ ڳیا تاں لوک پنجاب دے نال کٹھے رہ سڳدن؟ اے انتہائی سٹوپڈ اور بے وقوفانہ حرکت ہے۔ اے ریاست تاریخ کنے کجھ نہیں سکھدی پئی۔ انہیں میکوں اے آکھݨ ذرا بھی او کائنی کہ بنگالیں دے نال ایہو سلوک کیتا ہا۔ اڄ کتھاں ہن بنگالی؟ مطلب تساں سرائیکیں کوں اڄ ننگا پیغام ݙیوݨ چاہندے کھڑے ہو کہ سرائیکی اپݨے راہ رستے ایں ریاست کنے انج متعین کرن کیا؟ سرائیکیں کوں ایں نہج تے نہ گھن ونڄو۔ کوئی ایں سطح تے نوجوان اتنا سوچے، بلکہ او سوچیندا پئے۔ ریاست اپݨی کمینگی اور بدمعاشی کنے باز آوے۔ تہاݙے پورے وسیب دے وچ ایں ٹائم سیلاب ہے، کوئی گورنمنٹ دی طرفوں کوئی ساکوں امداد کائنی ملی ڳئی، کوئی ایمرجنسی نافذ۔ ساݙے مطالبات ہن کہ ایمرجنسی نافذ کیتی ونڄے، ساکوں امدادی فنڈ ݙتے ونڄے۔ ساݙا مقصد اے ہے کہ گورنمنٹ ایں ٹائم شہباز گل تے کرسی بچاؤ کھیل اچ مصروف ہے پئی۔ انہیں کوں ڈی جی خان کولوں لا تونسہ شریف تک سارے علاقے ایں ٹائم سیلاب دی زد اچ ہن پئے، کہیں کوں وی ہوش نہیں آیا۔ ساݙا مطالبہ اے ہے کہ ڈی جی خان کولوں لا جتنا راجن پور، جتنا وی ٹرائبل ایریا ہن پئے ڈی جی خان دے، انہیں کوں سیلاب زدگان قرار ݙتا ونڄے، انہیں تے ایمرجنسی نافذ کیتی ونڄے اور جیڑھے سیلاب زدہ متاثرین ہن پئے، انہیں دی فوری طور پہ امداد کیتی ونڄے اور انہیں دے بحالی، علاقے دے وچ بحالی کم شروع کیتا ونڄے۔ طلبہ کہیں وی کمیونٹی، کہیں وی سوسائٹی دی ہک ٻہوں وݙی طاقت ہوندن۔ تساں تاریخ چا کے ݙیکھ گھنو کہ طلبہ ساݙی ٻہوں وݙی طاقت رہ چکن۔ او تخلیق پاکستان ہئی یا او جو وی ساݙے اتے وقت ہے، اتھاں طلبہ نے بڑھ چڑھ کے حصہ کیتے۔ اڄ میں تمام طلبہ کوں جنہیں آن کے شرکت کیتی ہے، انہاں دا ٻہوں مشکور ہاں۔ ساݙا وی کتھائیں کوتاہیاں رہ ڳئن، اساں اڄ تک اپݨے حق واسطے، وسیب دے حق واسطے کھڑے نہیں تھئے۔ او جیویں ہک شعر ہے سائیں، ہم ہی میں تھی نہ کوئی بات، ہم ہی میں تھی نہ کوئی بات، یاد تم کو نہ آ سکے، تم نے ہمیں بھلا دیا، ہم نہ تم کو بھلا سکے۔ اے اڳلے پھیری جیڑھے تخت لاہور دے یا ساݙے نمائندے منتخب آسن، اساں انہاں کوں نہیں بھلایا۔ ساݙے ظلم ساݙے اتے جیڑھا تھیندا پئے، اساں نہ بھلیسوں کݙاہیں وی۔ او تاں ساکوں بھلا ݙیندن، لیکن اساں نہ بھلیسوں۔ اے تساں ہمیشہ یاد رکھݨے، تساں طلبہ ہی اویئرنیس ݙیوݨی ہے اپݨی عوام کوں، اپݨے نال تھئے ظلم کوں، اپݨے وسیب نال تھئے ظلم کوں۔ ہمیشہ ساݙے وسیب نال ایہو انہاں رویہ رکھیا، تخت لاہور ہے، بھاویں وفاق ہے، وسائل وی ساݙے ہن، وسائل وی ساݙے ہن۔ اساں اڄ تک انہیں کوں کیا کجھ ݙیندے کھڑے ہیں؟ کݨک اساں ݙیندے ہیں، گندم اساں ݙیندے ہیں، گنا اساں ݙیندے ہیں، چینی اساں ݙیندے ہیں، دالاں اساں ݙیندے کھڑے ہیں، کپاہ انہاں کوں اساں ݙیندے کھڑے ہیں۔ الٹا ساکوں کیا ملدا کھڑے؟ ساکوں تاں میڈیا کوریج ہی کوئی نہیں۔ بھارت انہاں واسطے ہے، بھارت انہاں واسطے اہم ہے۔ بھارت دے سیلاب دی ساری کوریج چلدی پئی ہے، صرف ہک تاں کوریج چلدی پئی ہے تاں شہباز گل نال ظلم دی چلدی پئی ہے، صرف کوریج چلدی پئی ہے تاں انہاں کوں شہباز گل دے سارے، انہاں کوں پتہ ہے انہاں نال کیا ظلم تھیندا پئے، لیکن وسیب دی کوئی کوریج کوئی نہیں۔ عوام تباہ تھی ڳئی ہے۔ ساݙا ہک ٻال ساکوں گڈو بیراج توں ملدے، ٻیا ٻال ساݙا ساکوں تونسہ بیراج توں ملدے۔ ظلم انتہا تھی چکی ہے۔ ساݙے وسیب دے واسی، اساں طلبہ ہی اپݨے وسیب دی آواز ہیسے۔ جے اگر اساں اڄ کھڑے نہیں تھیندے، اساں یکی زندگی کھڑے نہیں تھی سڳدے۔ ریلی دا اختتام پریس کلب کوٹ ادو دے اڳوں تھیا تے آخر اچ ایں ریلی اچ اتھوں دے موجودہ ایم پی اے اشرف خان رند وی آئے اور شرکاء نال خطاب کرݨ دی کوشش کیتی، لیکن سٹوڈنٹس نے اوندے خلاف شدید نعرے بازی کیتی، جیندی وجہ کولوں اشرف خان رند کوں اپݨا ڈالا بھڄا کے اتھوں جان چھڑاوݨی پئے ڳئی۔ کیمرہ ٹیم دے نال ذوالفقار علی لنڈ، کوٹ ادو۔